يعني مائي. ها هتي وري توهان شريف ٿي پيا ڳالهايو. پٽ منهنجو آهي ئي کدڙو نه نر نه مادي آ. ها مان هن ڪٿان هن هٿ وڌو. توهان کي يقين نه ٿو اچي ته مان هن کي گهرايان ٿو. توهان جي اڳيان. گهرايو خبر پئي. ها هيڏي او بيبا او بيبا هيڏي ها حالت. هي ها هي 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 نياز هي پٽ منهنجو جيڪو پوتي جو آهي. اڙي پٽ هي ته منهنجي ڪم جو آ. هي حالت هيڏي تون هيڏا ٿي. ڪهڙو وڏيرو آ بابا؟ او فقير سائين سرڪار پير جو ميلو هيڏا نئي. هوڏي ٿي. مونکي ٻڌايو ته وڏيرو ڪهڙو آ گوگٽ ڪڍرايانس. مان چوانء ٿو ڇورا پٽ تي بيهه. هي منهنجي پر ڏاڏي جو نالو ٿو وٺي سوزٽ. مان توهان کي جڏهن چوان ٿو هاڻي اعتبار توکي اچي ٿو هي پوتي لاهي سگهي ٿو ڪجي. وڏيرو صفا سيڪسي آ پيو. ان جي ڪري پوء چوان ته ان کي نه گهرايان. هاڻي ٻڌاء مائي ڪوڙ ٿي هڻي سچ ٿي چوي. تنهنجو فيصلو ته رات جو ٻارهين کان پوء ٿيندو. مون هٿ ته نه لاء الائي ڇا ٿو ٿئي ٽٽ نه وئي وڃي. فيصلا ڪينسل فيصلا ڪينسل فيصلا ڪينسل. او چئي مائي وڏا وڏا چئي مائي ته منهنجو ڇورو بي ارڪانو آ اهو کدڙو آ. تنهنجو نالو ڇا آهي؟ ڪنهن جو؟ تنهنجو. تنهنجو ڇا آهي؟ رئيس پوزٽ خان. تنهنجو پوزٽ آ؟ ها. منهنجو اٽا خان آ. بابا. نه ٿورو پرتي ٿي وڏا. هن کي جل منهنجو وضو ٿو ٽوڙي. تون ائين نه ڪر ڇورا مان موچڙا هڻندوسانء. مان گهڻو پاڻ کي قابو ڪيو پر هاڻي برداشت نه ٿو ڇو ٿو ائين ڪرين؟ بدنامي ڪرائي ڇڏي منهنجي ته ڳوٺ ۾. وڏيري ۾ الائي ڇا آهي مون کي الائي ڇا ٿو ٿئي. وڏيرا خدا کي مڃو هن کان. فيصلو هيڏانهن ڇوڪري هيڏانهن اچ. ۽ هن ۾ ڇا آهي؟ بابا ٽائيم ڪهڙو ٿيو جي. ها ڇا آهي مون ۾؟ مون توهان جو ڇا ڪيو آ؟ ها؟ هرو ڀرو تان. شرم ئي ڪونه ٿو اچيو. تون ڇو ٿو ڳالهائين؟ بابي کي وتو ٿي خوار ڪنديون. ڏس نه هن پوڙهي پيء سان ڪيئن الزام هنيو آهي هن کدڙن تي؟ بي حيا بي شرم هينئر به تون کدڙو ٿي آوين. آئي هيڏي ٻڌ ته سهي مون سان ڪيئن ٿي ڳالهائين شرم ڪر مان به توهان جهڙي آهيان. ڏس نه سائين. هڪڙي ڳالهه ٻڌاء. نياڻين کي خوار ڪيو اٿئي. مان نياڻي ڪانه آهيان هڻ. اڙي او منهنجا هري. مان ڄائي ڄم جي آهيان چري. هي پٽ توارو کدڙي آ تنهنجي مائي به کدڙي هوندي. مائي وري ڪيئن هي کدڙو ڇورو ڄائو اسان. اڇا فقير ڄائو آ. ڇو اهو ڪيئن ٿو ڳالهائين. هن ۾ ڇا آهي جو ها وٺندو مائي کي پوتي لاهيندو. مان ڪهڙو هن سان مان ته ائين پئي گهميس ڦريس ته هنن ڏٺو مون کي چيائون ته ٿورو اسان کي ٺمڪو هڻ مون چيو ڇو مان وڻندي آهيان توهان کي ٺمڪو ڏيان منهنجي پرسنل جي پنهنجي. هي توهان ڪيئن الزام هنيو آهي هنن تي؟ هنن ۾ آهي ڇا؟ هنن جو سسٽم ئي تباهه آهي. ڏس ته نه نه هنن اسان سان بدتميزي منهنجي ڀيڻ سان ها ها بدتميزي نه اسان اڳيان سمجهه ۾ اچون نه پويان سمجهه ۾ اچون. اسان ۾ آهي ڇا موئي شرم ڪر اسان تي ويٺي الزام هڻي اسان اسان نه جو لٽينداسين ڪنهن جي اسان پوتي جيڪو آ سو لاهينداسين ها بابو به بابو به غيرت ۾ ائين آ نه ته ائين ٿي وڃي ها مون جهڙو. مان به الائي ڪيئن هن جي ماء جي پوتي لاٿي نه ته مون کي اچي ڪٿي پئي. بهرحال فيصلو ڪيون ٿا بابا. فيصلو ڪر ڇو ماء اسان جي ڳچيء ۾ پئجي وئي هو ڇو توهان کي شرم ڪونه ٿو اچي اسان جي ڳچيء ۾ پئجي وئي هو. فيصلو ڪر نوڪر ائين ڪر 3 ڪلو ڳاڙها مرچ وٺي آ وڃ. ڳاڙها مرچ ڇو منهنجي شادي ڪرائيندين ڇا مئا. هينئر توهان جي هاڻي فيصلو اهو آهي فيصلو ڪهڙو آهي؟ جيڪو ڇوڪري جي ڀيڻ آهي ان کي توهان پنهنجو سنڌي سليمي مطمئن ڪيو. سنڌي سليمي ۾ ڪيئن؟ ڇو اسان تي الزام ڇا جي لاء 5 ڏينهن اسان وٽ هلي ٿانو ملي. نه اها ڳالهه ناهي نه بابا منهنجي بادشاهي ۾ فيصلو ٿئي ته فيصلو پيو ٿو. معنيٰ اهو ڪيئن ڪرڻو پوندو فيصلو ڪيئن ٿو ڪرين؟ هاڻي ڇوڪري کي رڳو توهان خوش ڪيو بس. خوش ڪيئن ڪبو آ؟ خوش ڪر هي کدڙو آ ڇورو خوش ڪر. مون کي چئو. اري نه بابا ائين منهنجي ائين ٺمڪا ممڪا هڻي خوش ڪيو. اڇا ڊانس ڪري. ها ٺيڪ آ نه. ائين چئو نه. مان سڀاڻي نه پرينء توهان جو فيصلي جو سوچيندم. انشاء الله تعالي مٿي سال توهان جو فيصلو ڪندم. بابا ٺيڪ آ ٺيڪ آ. او بابا جي ڦان ڇڄي پوي. ٻڌ هيڏي ايڪٽنگ ڇڏ پوڙهو ويو هليو وڏيرو. چوري. واٽس اپ نه آهي نه نمبر اسان ته مڙئي مشڪري ڪرڻ لاء آياسين هاڻي مون سان شادي ڪندي ها نه. ڇا لاء شادي ڪيان؟ ڇو؟ تنهنجو عاشق. ڇورا ڪٿي ڦاسي جا ڇورا. ها ڪتي جا پڇ ڪٿي لڪيل آهن؟ ها آهي ته بابي جو آواز بابي جو آواز آ. جهڙو پڻهين تهڙو تون. يار ائين نه ڪر نه. ڀلا تنهنجي ڀيڻ نه ٿي ٺهي ته تون ته ٺهه نه. ڇورا توکي جهليو اٿم نه وري معنيٰ تون دانهن ڪٿان ايندي منهنجي. نه ڪجهه ڪونه. ڏس ڏس پنهنجي پٽ کي سمجهاء. سمجهايانس ٿو نه ڇا؟ مان سچي پچي مان ٺهي ويو آهيان باقي نه هو ڪندو نٿي ڪر ٺهي. اڳي هوڏي هو وڏيرو پوڄن خان الائي ڪيئن ٿي ويو آهي. ڇا ٿيو آهي هن جو چشمي جو شيشو ڀڄي پيو آهي. نه بابا هن کي اٽيڪ پئجي ويو آهي ايڏو فيصلو ڏکيو هو جو نٿو ڪري سگهي هاڻي. اڇا. ها هو پريشان لڳائي پاڻ سڄو ڇا ۾ اٽيڪ ٽنگ ۾ ٿو ٿس. اڙي بابا چئي ٿو نه هلي نٿو سگهي. او ڇورا دل ۾ اٽيڪ پئجي ويو آهي هن کي. دل ۾؟ ها. چوان ٿو انهي جي ڪري چوان ٿو ته چپ ڪري هن مان هٿ ڪڍ. مان وڃان؟ ها هلون ٿا گڏجي هل هل. هل ٺيڪ آ پوء ماشاء الله تنهنجي ڀيڻ سان عشق ٿو ٿئي. تون هن کي ڇڏ ڀلا تون ته ڇتو لڳو پيو آهين. هن کي ٻڌايان ٿو نه يار وڙهين ڇا جي لاء ٿو آهين ته تون صفا ٿورو. ٿورو هل. ٿورو ٿئي نه ٿورو. نه ڪر نه ڪر. ٿورا نه ٿورا نه يار ٿورو. ٿورا ٿورا صحيح آ سو ماڻهي ڪئي آ وڪي ڪئي آ. کچاڙو هڻندي لازمي هڻ. ڇا ڪيو اٿمائين چوانء ٿو بابا هتي ته. هڪڙو هو ٺهي ڪانه ٿي ٻيو وري جتي ٺاهيان ٿو ته اتي وري تون به هڻ ٿورو هڻ ٿورو. اڙي پوء چوانء ٿو ته نه ڪر نه. مري وئي آ. اما مري وئي آ لک نالت هڻ سڄي ڳوٺ ۾ نڪ ڪٽرائي ڇڏي ٻلا. ڌيء نه هجين ها ته اهڙا هڻين ها. جي پٽ نه هجين بندوق ڇو ڪيان ٻلا. ڪڏهن کان وٺي چڪ هڻندو سائين نڪ ۾. نڪ ۾ چڪ موت بسي آ. مائي اسان کي معاف ڪجو اهڙي ڪا ڳالهه ڪانهي ڪا هي ڇورو ٻوهارو واهيات آ. بس تنهنجو پٽ ٿي پيو آ. جو نه ته شادي ڪئي اٿم. جان ته.